جمعیت علماء اسلام سے بلوچستان ءِ پہیہ جام ہڑتال برجاہ ایں۔ کوئٹہ چمن شاہراہ سید امید کراس سرجم ءَ بند ایں۔ کوئٹہ کراچی نیشنل ہائی وے سونا کان ہم بند ایں۔ دومی نیمگا صوبائی امیر جماعت اسلامی بلوچستان مولانا عبدالواسع ءِ جار ءِ سرا جمعیت علماء اسلام ژوب ءِ امیر مولانا سرور خان ءِ سروکی ءَ جمعیت علماء اسلام ءِ ضلع ژوب ءَ ہم کوئٹہ مزن دگ بلاک کنگ بوتگ۔ بلوچستان ٹرانسپورٹر ایسوسی ایشن ءَ 8 جنوری ءَ جمعیت علماء اسلام ءِ نیمگ ءَ چہ پہیہ جام ہڑتال ءِ کال رد کنان ءَ گوشتگ، غیر ضروری ہڑتال ءَ چہ ٹرانسپورٹراں لکھ ءُ کلدار ءِ تاوان بوتگ۔ ایسوسی ایشن ءِ ردا اے وڑیں ہڑتال ٹرانسپورٹ ءِ پڑ ءَ مالی ءُ مہلوک ءَ سفری جیڑہاں چہ آماچ کنت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گورنر ہاؤس کوئٹہ ءَ صوبائی اسمبلی باسک مولانا ہدایت الرحمان ءِ قیادت ءَ جماعت اسلامی وفد ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ مہلوک ءَ درپیش معاشی چیلنجاں ہوار گران نیادی، نیزگاری، افغانستان ءُ ایران ءَ گوں سیمسری بیپار ءِ درگت ءَ ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوں ڈائریکٹر سندوس فاؤنڈیشن آفتاب حسین ءَ گوں گند ءُ نند بوتگ۔ بلوچستان ءَ سندوس فاؤنڈیشن ءِ چست ءُ ایر وسعت دئیگ ءِ درگت ءَ گپ ءُ تران کنگ بوتگ۔ بلوچستان ءِ پدمنتگیں دمگ ءَ بیماری، نادراہی ءُ علاج ءِ آسراتی ءِ سرا گپ ءُ تران کنگ بوتگ۔ میر سرفراز بگٹی ءَ کوئٹہ ءَ سندوس فاؤنڈیشن مرکزے جوڑ کنگ ءِ ہاترا ہر ممکن کمک ءِ سدکی داتگ۔ کوئٹہ ءِ دمگ سریاب ءَ سلاہ بندیں مردم ءُ پولیس ءِ نیام ءَ دو نیمگی تیرگواری بوتگ۔ پولیس ءِ ردا سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ پولیس ءِ سئے اہلکار ٹپی بوتگ۔ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ چہ راہگوزی چکے بیران بوتگ۔ بیران بوتگیں چک ءُ ٹپی مردم سول اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ ژوب کوئٹہ مزن دگ ءِ سرا ٹریفک ویلے پیش اتکگ، ویل ءِ آسرا ءَ پنچ مردم بیران بوتگ۔ ریسکیو بنشون ءِ ردا ویل ءَ بازیں مردم ٹپی بوتگ اَنت۔ لاش ءُ ٹپی ٹراما سینٹر ژوب ءَ سر کنگ بوتگ اَنت۔ کوئٹہ ءِ سیٹلائٹ ٹاؤن ءِ لیڑی قبرستان ءَ یک لٹ ءُ پل کتگیں لاشے دست گپتگ۔ پولیس ءِ ردا تنیگا لاش ءِ پجار کنگ نہ بوتگ، ہما کہ سول اسپتال ءَ برگ بوتگ۔ حکومت بلوچستان ءَ بلوچستان ہائی کورٹ ءِ فرمان ءَ پد سرکاری تعلیمی ادارہاں درستیں سیاسی سرگرمی ءِ سرا بندش جنگ بوتگ۔ اے فیصلہ ایڈوکیٹ شبیر احمد ءِ دائر کردہ آئینی پٹیشن نمبر 1973 2024 ءَ پد اتکگ۔ آمید گس ءَ نودربر ءِ سیاسی چست ءُ ایراں شمولیت قوم ءِ واستہ نقصان قرار داتگ۔ جارانک ءِ ردا وانگ ءُ زانگی جاہاں سیاسی اجتماعات ءِ چست ءُ ایر منع بنت۔ مزن وزیر شہباز شریف یک روچی تر ءُ تاب ءِ ہاترا کراچی ءَ سر بوتگ۔ فیصل بیس ءِ سرا گورنر سندھ کامران ٹیسوری ءُ سروزیر مراد علی شاہ ءَ مزن وزیر وش اتک کتگ۔ مزن وزیر ہاؤس ءِ ردا شہباز شریف کراچی پورٹ ٹرسٹ ءِ ساؤتھ ایشیا پاکستان ٹرمینل ءِ تر ءُ تاب کنت ءُ ایف بی آر ءِ کسٹم کلیئرنس ءِ خودکار نظام، فیس لیس کسٹم اسسمنٹ سسٹم ءِ بندات کنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ زوتی رجحان ءِ انڈیکس ءَ یک رندے پدا 8,17,000 ءِ حد عبور کتگ۔ دومی نیمگا انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد گیش بوتگ۔ بدھ ءَ اسٹاک مارکیٹ ءَ بیپار ءِ بندات ءِ سرا مثبت رجحان گندگ بوتگ۔ اسٹاک مارکیٹ ءِ 100 انڈیکس ءَ 1000 ءَ چہ گیش پوائنٹ ءِ گیشی بوتگ۔